Bonjour tout le monde, ça va? Aujourd'hui on va prendre une leçon très simple et facile à comprendre et également très intéressante. Ravi d'être parmi vous, moi monsieur Mohamed Abdel Fattah. طلاب الاعزاء اهلا وسهلا بكم في فيديو جديد معكم النهارده مسيو محمد عبد الفتاح. النهارده زي ما احنا متعودين هنكمل مع بعض يونيتي 2 تيتري بعنوان لو جاردان دورامي. لو جاردان دورامي اي جنينه بتاعت رامي او الحديقه بتاعت رامي. النهارده بنبدا لسون جديده وهي لسون 4. لسون 4 في اللسون بتاعت النهارده هنبدا نتعلم مع بعض ونتعرف مع بعض على صوت جديد وحرف جديد. à savoir le son T ou bien la lettre T. النهاردة هنتناقش مع بعض في مجموعة من الكلمات بتحتوي على la lettre T وزي أقدر أنطق الحرف ده. par exemple على سبيل المثال la table la table la table la table la table la table table من ضدة أو ترابيزة. la table la table la ta ta table ترابيزة. la tige la tige la tige tige ساق النبات ساق الوردة ساق الزهر أو أي نبات. la tige la tige la tige la tige tige la tige la tige le thé le thé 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 طبعا يعني الشاي. اخذنا طبعا الكلمه دي في اللسون قبل كده وقلت انا مثلا بحب الشاي اقولها ازاي جيم لو تي جيم لو تي انا بحب الشاي. طب انا بشرب شاي اقولها ازاي جو بوا انا اشرب جو بوا دو تي جو بوا دو تي انا بشرب شاي لو تي الشاي لو تي لو تي لو تي. طب يا مستر انا مش شايف الجمله اللي هي جو بوا دو تي. اللغه يا حبايبي في السن بتاعكم ده سماعي تسمع اكتر. اون طومات اون طومات اون طومات اون طومات اون طومات une tomate tomatem une tomate une tomate une tomate une tomate une tomate tomate moya un tunnel un tunnel un tunnel un tunnel un tunnel des bottes des bottes des bottes des bottes des bottes des bottes الجزمة البوت des bottes des bottes des bottes des bottes un bilote un bilote un bilote un bilote طبعا عندي كلمة بيلوت اللي هو الطيار قائد الطائرة. un bilote un pilote وطبعا طيارة un avion يبقى عندي le pilote الطيار ماله conduit بيقود او بيسوق الايه l'avion الطائرة un pilote الطيار un tapis un tapis un tapis un tapis tapis السجادة. طبعا ici je ne prononce pas la lettre S مش بنطق حرف الاس في كلمة tapis un tapis un tapis un tapis سجادة un tapis un tapis سجادة une tour une tour une tour une tour une tour une tour برج لي la phrase ta mère plante des tomates ta mère plante des tomates تامر بيزرع الطماطم. جملة زي كده أنا عرفت أقرأها وعرفت معناها أحفظها مع كل جملة موجودة في كل اللسون في بداية أو في نهاية المنهج هلاقي نفسي بقى عندي جمل كتيرة جدا. يعني يزرع يعني يشرب يعني يأكل تامر بيزرع الطماطم تامر بلونت دي تومات
ta mère plante des tomates. نرجع تاني مع بعض الكلمات دي. نركز مع بعض فيها. لِي la phrase. اقرأ الجملة. Ta mère plante des tomates. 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 Ta mère بيزرع الطماطم. Une tour. Burg. Un tapis. Cigada. Un bilote. Toyor. Des bottes. El gizme. El boot. Des bottes. Un tunnel. Un nafaq. Une tomate. Tomate moya. Le thé. Achei. La tige. Assoc nabette. La table. أي المنضدة أو الترابيزة. نحاول مع بعض نقرأ الكلمات، نحفظ الكلمات مع كل لسون. هتلاقي نفسك في الآخر جمعت مجموعة كتيرة جدا من الكلمات والجمل. Maintenant, merci pour vous et à la fois prochaine. Au revoir, Monsieur Mohamed Abdel Fattah.